يا الله يا سلام يا قوي، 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 يا الله يا سلام يا قوي،
يا الله يا سلام يا قوي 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 يا الله يا سلام يا قوي
يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي
يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي يا الله يا سلام يا قوي